منشي، گهري ٻڪريون ڪنهن جون آهن ۽ لڏو ڪنهن جو آهي؟ بابا، اهي غريب ويچارا لاڏوري ٻه ٽي ڏهاڙا اڄ لڏو کڻي ويٺا آهن، لڏي ويندا. ٻه ٽي ڏهاڙا ويٺا آهن، يا هن کان پئسا ورتا اٿئي؟ نه بابا، نه نه، پئسا ڪونه ورتا اٿم مان پينٽنگ ۾. هينئر جو هينئر لڏو کڻائين ۽ لڏو نه کڻن ته حويلي تي گهرائين. توکي ته خبر آهي نه، هاشم خان جو وير قبر تي پير. کپر تي. حاضر بابا حاضر، گهرايون ٿا پينٽنگ ۾. جي جي ڏس وڏا. اهو گلاب جو گل ڪهڙي باغ جو آهي؟ بابل، هتي ته مون کي ٻٻر جو گل ئي نظر ڪونه ٿو اچي، توهان وري گلاب جي گل جي ڳالهه ٿا ڪيو، سو به پينٽنگ ۾. منشي، اکيون ڦاڙي ڏس، هو ڏس خوابن جي شهزادي. اڇا، بابل معنيٰ انهيء گل جي ڳالهه ٿا ڪيو. اري سودا، پاڻ وارو آهي نه رحيم بخش، اهو گلاب جو گل انهيء جو اٿئي پينٽنگ ۾. ڀوتار، حڪم ڪر، حويلي تي هينئر ئي کڻي ٿو هلان، سو به ڌماڪي سان. سرڪار، تنهنجو هڪ اشارو کپي. آئين نه رهندو باغ، نه رهندو گل، سو به ڌماڪي سان. جلدبازي نه ڪيو، مٿو اليڪشن آهي ۽ مون کي اليڪشن ۾ کٽڻو آهي. مان نه ٿو چاهيان ته اليڪشن ۾ ڪا به رڪاوٽ ٿئي. منشي! جي بابل، صدقو ڪيائين. او منهنجو مطلب آهي ته صدقو وڃائين پينٽنگ ۾. تون عزت ۽ احترام سان رحيم کي حويلي تي وٺي اچ. ٺيڪ آ ڀوتار، مان هن مهل ئي ٿو وڃان. پر ڪاڏي ٿو وڃان پينٽنگ ۾؟ اڙي رحيم ڏي. ها حاضر حاضر بابا، سمجهي ويس سمجهي ويس، حاضر حاضر حاضر، مان وٺي ٿو اچان.